السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين ومن تبعهم بإحسان. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أهل الكتاب، قد جاءكم رسولنا يبين لكم كثيرا مما كنتم تخفون من الكتاب ويعفو عن كثير. قد جاءكم من الله نور وكتاب مبين. يهدي به الله من اتبع رضوانه سبل السلام ويخرجهم من الظلمات إلى النور بإذنه ويهديهم إلى صراط مستقيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفداریں راجے میر و منگہیں بچ و مہروان و غمواریں مئے مات و گہار و چک و اولاداں۔ گوستگیں آیتانی تہا شما دیست کہ اللہ رب العزت ءَ اہل کتاب و ہما مردمانی کہ اللہ ءِ کتاب و کلام آیانی دور و زمانگانی تہا نازل بوت اتنت و آیاں اللہ ءِ کلام و حکم و فرمانانا نہ زرت، پروشت، مٹ و بدل کرت و وتی دل ءِ تبا در آورت۔ آیانی گپ و قصہ بیان بوتاں۔ آیاں گوں اللہ ءِ کلام و اللہ ءِ قاصداں چہ رفتارے زرت و آیانی اے رفتار و اے گامگیج ءَ آیانا چے توم دات، چونیں نتیجہ دات، اے گوستگیں آیتانی تہا ہست اتاں۔ نوں ادا اللہ وتی مہربانیانی ذریعہ ءَ اے اہل کتابانا پدا سعادت و خیرواہی ءِ گورا توار فرمائینیت، یا اہل الکتاب، او ہما کساں کہ شمارا کتاب گون بوتگا اللہ ءِ، اگر تورات بہ بی، سیدنا موسی علیہ السلام ءِ سرا نازل بوتگیں دگہ صحیفہ و کسانیں رسالہ بہ باں، کسانکیں کتاب بہ باں، اے شمئے گورا بوتگا۔ اگر داؤد علیہ السلام ءِ کتاب بہ بی، انجیل بہ بی، سیدنا عیسی علیہ الصلوۃ والسلام ءِ سرا ایر اہتگیں، آ تمام وتی جاہا۔ نوں ہبر اشیں کہ قد جاءکم رسولنا، شمئے گورا مئے قاصد اہتہ، من اللہ ءِ قاصد و پیغمبر اہتہ۔ و آ ہرچی کہ شما کرتا، آ شمئے کرتگیں، شمئے بڈا و شمئے دیما۔ اے رسول چے کن؟ یبین لکم کثیرا مما کنتم تخفون من الکتاب۔ اے رسول درگیجیت و ظاہر کنت و پیش داریت شمارا۔ یبین لکم، شمارا تلپچ و تالان کنت و پیش داریت ہما چیز کہ چہ اللہ ءِ کلام و کتاباں شما چیر داتگ۔ کجام قانون؟ تعزیراتی، فوجداری، چاگرد ءِ اصلاح و آبادی ءِ، عدل و انصاف ءِ، و حلال و حرام، جائز و ناجائز ءِ، ہر چیزے کہ شما مٹ و سٹ کرتا، رسول کہ دریناں پچریج، آیاں ظاہر کن، بیان کن پہ شما۔ ویعفو عن کثیر، و چہ شمئے بازیں جرمے و بازیں جنایتے و خیانتے و ہرچی کہ شما کرتا، بازینی چیر دنت، آیاں نیاری دیما۔ یعنی آ ہنچین بنت کہ آیانا گوں چاگردا، گوں اللہ ءِ دین ءِ سربلندی ءَ گوں انسانانی اللہ ءِ گورا آیگ ءَ تعلقی نی، ضرر دیوک و تاوان دیوک نہ، آیان کلی، بلے ہما زنڈیں فرماناں اللہ ءِ گن، چونکہ اللہ ءِ وحدانیت، پیغمبرانی برحقی، اللہ ءِ حکمانی مطابق زندگی گوازینگ ءِ انسان ءِ ترغیب و انسان ءِ سکین، اے تمام چیز کہ چہ اے چیزاں شما چیر داتگاں، اللہ ءِ رسول آیاں ظاہر۔ سہی بہ بیت، قد جاءکم من اللہ نور، چہ اللہ ءِ گورا پہ شما نور اہتہ، روشنی اہتہ، تہاری پروشوکیں روشنی اہتہ، چہ گاری ءَ درکنوک و راستیں راہ ءَ سرکنوکیں روشنی اہتہ۔ نور جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ انت، نور اللہ ءِ کلام ءِ انت۔ چہ اللہ ءِ کلام ءَ نور بگوشیں یا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، دوئیں صورت ءَ معنی یک۔ و کتاب مبین، ہما نور کہ چہ اللہ ءِ گورا اہتہ و جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ حساب ببیت، آ مبارکیں نور کہ ہستیں ہم ہمے پہ، گڑا چہ اللہ ءِ گورا یک تلپچ و تالانیں کتابے ہم شمئے گورا اہتہ کہ اے کتاب ءَ شمئے و کل بنی آدم ءِ زند ءِ راہ و رہشونی کرتہ اور درگہتہ و ہما شاہدگ و ہما تاوران ءَ شمارا راہی گرائینتہ کہ ہما شمارا منزل ءَ با۔ شمئے وتی جند ءِ کرتگیں و ہمیش انت کہ شما چہ اللہ ءِ کلام ءَ چیر داتہ چے و چے، ہمایاں درگیجیت و کاری، تاکہ شما ہم چہ تباہی ءَ برکت و ہما دگہ انسان کہ شمئے سبب ءَ و شمئے ذریعہ ءَ تباہی ءِ راہاں شتگاں، آ ہم برکنت و امان ببنت۔ یہدی بہ اللہ، اے نور و مبارکیں کتاب کہ اہتہ، ہمے روشنی و ہمے کتاب ءِ برکت ءَ رہشونی کنت اللہ رب العزت، من اتبع رضوانہ، ہما کسانا کہ اللہ ءِ رضا ءِ شوہاز کنوک، اللہ ءِ رضا ءِ رندگیری کنوک انت، اللہ ءِ رضا ءِ پشتا کپوک انت، یہدی بہ اللہ، ہمایانا اللہ رب العزت اے کتاب و اے نور ءِ برکت و ذریعہ ءَ رہشونی کنت۔ کجا؟ سبل السلام، سلامتی و امن ءِ راہاں۔ امن و سلامتی دگہ جاہ نیست بید جنت ءَ۔ و جنت ہم نیست بید اللہ ءِ بندگی ءَ۔ و اللہ ءِ بندگی نیست بید اللہ ءِ رسول و قاصد و آئی کلام ءِ وانگ و زانگ و آئی حکم و فرمانانی سرا عمل کنگ۔ اللہ ہمے کتاب ءِ برکت ءَ وتی رضا ءِ شوہاز کنوکانا سلامتی ءِ راہ ءَ رہشونی کن۔ ویخرجهم من الظلمات الی النور باذنہ۔ و پہ من اللہ ءِ اذن و اجازت و حکم ءَ اے نور و کتاب مبین اے مردمانا چہ تہاریاں در کنت و پہ روشنی ءَ با، چہ شرک و کفر و ظلم و بت پرستی و نفس پرستی و ہوس پرستی ءَ در چکا و بارتش کجا؟ الی النور، روشنی ءِ گورا۔ ویہدیہم الی صراط مستقیم، و آیانا رہشونی کن راست و تچکیں راہ ءِ روگ ءَ۔ تچکیں راہ، چہ کہ انسان مسافر انت، کجا آیات؟ چہ دنیا ءِ تہ ءَ آیگ ءَ پیسر کجا آیات؟ اللہ ءِ امراں یک جاہے آہت، مخصوصیں وقتی ءِ واسطہ، مخصوصیں جاگہے ءَ، چہ اودا پدا اخرجکم، چہ اودا شمارا در کو، آورت و وتی زمین ءِ سرا شمارا آبادی کو۔ وتی جندا بگندے، چہ شیرمیچی ءَ تاں ڈلگ تر بوان ءَ، تاں ٹیبری ءَ، تاں ورنائی ءَ، تاں جوانی ءَ، تاں اگر زندہ بوت، جوانی پدا پہ ایر کپگ ءَ، پہ ایر رچگ ءَ، پہ جہل کپگ ءَ، پہ روان، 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 تاکہ کئی لا یعلم من بعد علم شیئا۔ انچیں وقتے کہ تمامیں زانتگیناں یکے ہم یادی نیست۔ چکا درست نہ کن، پتا درست نہ کن، وتی نزیکتریں مردماں درست نہ کن۔ ویہدیہم الی صراط مستقیم۔ و چہ اے نور و روشنی برکتا آیانا اللہ رب العزت راستیں راہ گورا رہشونی کن، ہما راہ کہ چہ اودا کہ آ انسان سرگپتا ہمودا بایدیں برو برسی و آ راہ جنت راہ انت۔ اللہ رب العزت رضا راہ انت۔ گوستگیں آیتانی تہا اہل کتاب ہما شر و شدت کہ بیان کنگ بوتتا، اے آیت تہا ہم اہل کتاب را پدا دوبارہ دلگوش گور کنائینگ بوت کہ بچار وتی تباہی و بربادی ملوٹ، چہ آ راہ و رہبنداں درا و اے راہ و رہبنداں بیا و اللہ کلام بزور، اللہ رسول فرمان بر ببو، شمے دین و دنیا و آخرت تمامینانی خیر ہمشانی تہا انت۔ و ہمے پیما اے درسے پہ اے امت ءَ کہ اللہ رب العزت ءَ اے امت ءَ را وتی مبارکیں کلام جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم داتا، گڑا آ گوستگیں امتانا ہم حکم انت کہ شما ہم ہمدا بیائے۔ عیسوی ہمدا، موسوی ہمدا، ابراہیمی ہمدا، قوم لوط ءِ منوک ہمدا، ہود و عاد و ثمود و ہر کسی کجام دورے بوتگن، کجام رسول ءِ سرا اگر کسی ءَ را ایمانی ہست، آ ہم بیت ہمدا و کلمہ لا الہ الا اللہ ہوریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شاہدی ءَ بدنت و ہمے اقرار مطابق عمل بکنت و ہمے اقرار و عمل آئی عقیدہ و ایمان ببنت۔ گوں ہمے دانکاں مرچی مئے شمئے دیوان ءِ وقت فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و قطرہ مئے شمئے دین و دنیا ءِ خیر و برکت ءِ سبب باتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔